انسان هر ان ڪم کي مشڪل سمجهندو آهي، جيتري تائين ان کي ڪوئي ٻيو نه ڪري ڏيکائي. اها سستي، اها ڪاهلي هميشه توکي فيل ڪندي آ ۽ وري جڏهن ڪوئي ڪم اهو توکي ڪري ڏيکائيندو آهي ته تون چوندو آن اهو ڪم ته سولو هيو، مان ڪري سگهان پيو، پر مان ڪري ڪونه سگهيم. دوست ائين ته ڪم نه هلندو. دوست ائين ته تون ڪامياب نه ٿيندين. دوست توکي ڪامياب ٿيڻو آ ته ڪجهه ڪري ڏيکارڻو پوندئي. ڪا اهڙي شيء ڪري ڏيکارڻي پوندئي. هن دنيا ۾ جيڪو ڪجهه ڪري ڏيکائيندو آهي نه، ان جو نالو ٿيندو آهي. هن دنيا ۾ اگر تون محنتي انسان آ، مگر هڪڙي ڳالهه ياد رهي، انسان هر اهو ڪم ڪري سگهي ٿو، جنهن جي لاء انسان سوچيندو رهي ٿو. ڇو جو انسان جيڪو پنهنجي ذهن ۾ جيڪو مائينڊ ۾ سوچيندو رهندو آهي، هميشه اها شيء انهي جي اندر اهي هارمونز پيدا ڪندي رهندي آهي، اهي شيون ڊولپ ٿينديون رهنديون آهن، تنهنجو دماغ انهي طرز تي هلندو رهندو آهي ۽ تنهنجو دماغ انهن شين لاء توکي موٽيويٽ ڪندو رهندو آهي ۽ تون انهن شين جي لاء انهي رستي تي نڪري پوندو آهين. تون پنهنجي دنيا بدلائي سگهين ٿو پر افسوس تون پنهنجي زندگي نٿو بدلائي سگهين، پر افسوس تون پاڻ کي نٿو مٽائي سگهين. تون پنهنجي دنيا مٽاء، تون پنهنجي لاء ڪجهه ڪري ڏيکار. اگر ڪامياب ٿيڻو اٿي نه، هڪ جملو ياد رهئي، Believe in yourself بس اها لائين لکي ڇڏ ۽ اهو پرچو پنهنجي جيب ۾ رکي ڇڏ، هميشه ان کي ڏسندو رهه. Believe in yourself جيتري تائين توکي پاڻ تي يقين ناهي، ڪڏهن ڪامياب نه ٿيندين. جيتري تائين توکي پاڻ تي ڀروسو ناهي ته مان ڪري سگهان ٿو، ها مان ڪري سگهان ٿو، بس اهو جملو ياد رهئي Believe in yourself پوء تون ڪامياب ٿيندين، پوء تون هڪ زبردست منزل کي حاصل ڪري سگهين ٿو. دوستو! مان آهيان سيد علي وقار ۽ توهان ڏسي رهيا آهيو Syed Ali Waqar official YouTube channel دوستو اهڙيون موٽيويشنل وڊيوز ڏسڻ جي لاء اسان جي هن چينل کي سبسڪرائب ڪيو انشاء الله هي چينل توهان جي زندگي ضرور تبديل ڪندو منهنجون تمام نيڪ تمنائون ۽ دعائون توهان سان گڏ آهن.